اي الله پاڪ صدقي پنهنجي سهڻي نبي جي، صدقي حسن حسين جي، صدقي فاطمه الزهرا جي، صدقي بيمار عبد جي، صدقي مولا مشڪل ڪشا علي جي، غازي جي وفا جي صدقي، منهنجا مولا پنهنجن ٻارن جي صدقي، تون هاڻي رحم ڪر، ڪرم ڪر، اسان ٿڪجي پيا آهيون. منهنجا مولا اسان جي گناهن کان وڌيڪ تنهنجي وڏي رحمت آهي. تون ڪرم ڪر، تون رحم ڪر. هن پاڪستان تي رحم ڪر، هر مسلمان تي رحم ڪر، هر عالم تي پنهنجو رحم ڪر. منهنجا مولا منهنجي سنڌ جي ڏاڍي منهنجي سنڌ ڏاڍي تڪليف ۾ آ. منهنجا مولا هي ماروئڙن جا اجها، ماروئڙن جا ڪچا گهر، الله پاڪ هي هاڻي ڏٺا نٿا ٿين، ڏسي نٿا سگهون، منهنجا مولا تون رحم ڪر، پنهنجو ڪرم ڪر، پنهنجي محبوب جي صدقي تون رحم ڪر، تون ڪرم ڪر، اسين گنهگار آهيون، اسان جا عمل ڏاڍا برا آهن، تنهنجي رحمت الاهي وڏي آهي. منهنجا مولا اسان کي گهرڻ نه اسان کي گهرڻ نه ايندو آهي توکي ڏيڻ ضرور ايندو آهي منهنجا مولا هن معصوم فاطمه جي هٿن ننڍڙي هٿن جي دعا قبول فرما اسان گناهگارن جي دعا قبول فرما تون پنهنجو هاڻي رحم ڪر ڪرم ڪر منهنجا مولا تون رحم ڪر بس هاڻي ڪرم ڪر ڪرم ڪر رحم ڪر اللهم صل علي محمد وعلي آل محمد. ڪما صليت علي ابراهيم وعلي آل ابراهيم انک حميد مجيد الصلوة والسلام عليک يا رسول الله الصلوة والسلام عليک يا حبيب الله صلي الله.